أزول نشوفي سويني فيك التلميذ غير تدويل تقم فرجن لا جي اس كا لي سوبورتور جي اس كا تدويلتنا بوسكين 23 يناير 2019 أتاوي غاف الخطية تربعتي إلى مزيان القبايل نعلا جيسكا ريوران بلا يمفرجن ينس أس الجمعة تقولنا من زون نوفمبر التمدين تيزي وزنو تمليلي ثلاث جمعة نتسات أكو تشين نعين مليلة الخطية سوساد من بعد ثلاثة لي زافيرتيسمون يدبوين يمفرجني يصل ديارنا الحراقة نغلي في ميجان النار نلعب أدنس ليهم إيويذ يدبوين أول غفايا كينا. الو وين ودي سولن؟ الو لا سلامة كان ودي سولن المخلوق في مونريال. لا سلامة كان مخلوق في مونريال كون تراو ما بسل دينا نكون نصرا جدة غالية ولاش والله عرض الفل ولا سمير ويا شحال الدوكرا يا بيتراسا والله مزري مي سا ديباس موان 15 ابا هو يفقاس كون ويتولف من فاصون ايه والله هذا زين ذاتي زورارة وان بلوس دو صا فوالا زمرنا تدم وزمرنا ساعنا ساك التويل ساعة تاويل ساعة الناس وي ساعة التويل الناس لي زوتوريتي في كسانت كوفريز خدمة الخدمانسن فوالا كل يوم نخدم الخدمات ايه با طون ميو بور فو فوالا ايوا ايش صافا ياك والله صافا الحمد لله قلع نسعد سمانتونير يعطيك الصحة ولا يعطيك الصحة الخدمة كي تخدموا تسوي ضاد الخضارات تسوي ضاد روكي تسوالي بصح ميرسي ماذا فيا والله نساعد دايما الحق كان ديريكت لاشانيني بصح ميرسي سام في بليزير ناك والله الرياض من لا نفسي اسكاكي يبو يعطي صالون منفقه والله صح فريمون شابو والله العظيم سي اون ماجي هاك قرار كي يبو يشفان ارقيمها شحال 11 سنين داير وزرير وقلابن وزرير ديفيزيون مي دان سول كو يرقراتي صالون والله راك والله ما هو شو لاطي وراش ما يقرر لا شكاكي لا شحال ناس داير الى ريفيي انا كاين شحال من سنين خدمه جورناليست انا جو مانتيريس با فوتبول لا وين الناس والله ما تروحوا للستاد مي دوبي ولا لا ديناميك كي كويس الناس كومام سي فابيلو سي il faut voir les spectateurs مكي تروحوا مكي يا فريمون يا نور جرب غيماني وانا جرب غيماني والله دمو سورتو نفع السياقي هناك والله مزرير لي ديرني 10 ans كي مزرير وقلاب ما استغليش ما سني بورتون جيتي سيبورتور اسمي اللي غادينا مي مي ديرني طون شويه مي دان سول كو واحد سي اون ماجي دونك زريغا ما تيرتني قلان ناضي سكانين تسنوكيد Et voilà. Tant mieux. Puisque ça nous fait plaisir, c'est tant mieux. نوغل نهليك ولا نوغل نهليك صغير. Oui. Eh ben, هكا. داك سورتو افيك لا نوفيل كي نعين مليلا الويكلو كي لا ما كان القبيله اللي تفربك يقو هنايا والله راك النير ولا دون بار اكيد انا صح دون بار تبع شويه لي كومونتير لين les supporters ils sont plus futés que nous hein bien sûr نانا كنكوني ماذا بينا باسكو ديجا لا جي اس كتساعد 2 avertissements pour les fumigènes كاينين. Alors le troisième c'est le huis clos, c'est automatique, c'est pas uniquement pour la GSK, hein, c'est pour tout le monde. Donc c'est pour tout le monde. Non je n'ai qui nous ولا غير
ولا غير فريمون الماتش هناك ولا غير اللي في ميجال جيتي با او ستاد بس ولا داك اللي مي شاك ديني اون دوا لاكسبتي فوالا نولات لا تيليفزيون ومن بعد يسول ديون قال لي je l'ai enregistré ce film effectivement il y a des gens qui étaient sur place ولا des fumigènes donc c'est à voir de toute façon la GSK n'a pas commenté officiellement la direction la GSK d'ailleurs GSK d'ailleurs GSK دايا تبغى تقارن نبغى تبقى القوانين فوالا ابسوليومون دونك نحكي في التروازيام هذا شو كان يقال الشيء وين نطر بارونتيز زاغل الا نغلط وتبقي لينا راه ثلاثي انا كان ابسوليومون نكون يسهل نسهل اكزاكتومون الوغ الى لي سوبورتور جي اس كا الى خدنا طونسيون باسكو كي بغانا نغلط لا الديناميه كي قال لنا لا دوزيام بارتي كي وي الى قد فهمني من الى قد ظن باللي فوالا لو تعاوننا لا جي اس كا كاكيا غادي تديبلاسي غادي تروحون مي وي اي بارفوا خاطر حنايا لي ماتش وارث مليح ولما غاسوارث كل ماتش مي وكيلا دي سدون لا دير لي ماتش لا الاثنين يخدم لا ديفيرونس الشامبيونات ابسوليومون ني اكيد كمل غير وال ني يا دي سوبورتور ناناك مزيه بيسك خدمنا اين ذاكيني لو فيكلو السمانه كي كونتر عين ميلا يناك باسكو لي ماتش دي سدون النظام اما لا داخل من ويكلو كونتر المولوديانا كونتر لو معنا كونتر سطيف طبعا فريمون اون كولير دونك المزيه اون كيلك سورت هكا اون ا يوتيليزي لي زافيرتيسمون دو ويكلو فوالا ابسوليومون هكا كي دورا نتهني او موان بور تروا ماتشي دي دون با دو ويكلو à moins que c'est-à-dire mais le fumigène on n'aura pas de huis clos sur les 3 matchs c'est la loi. Oui, parce qu'il faut chaque avertissement, donc un match. S'il y a des fumigènes, donc il y a un avertissement. Au bout du 3e, c'est le huis clos. D'accord, ouais. Ça montre la logique, mais. Voilà. La GSK c'est des supporters mûrs, c'est un peuple qui est derrière, c'est pas les jeunes, ni la قصنا نكادرين ni la قصنا نهضرون. Oui. On l'espère tout là. Il faut. On espère parce que là ما قدام واقدين صح c'est jouable là. Oui. Ah, c'est possible. C'est jouable le titre Sgouassa en même temps. La vérité, bien sûr, c'est important pour les supporters, c'est important pour la région, et surtout pour les dirigeants. C'est un cadeau à c'est une bonne équipe qui travaille. Même les mauvaises langues, ils veulent saboter. هكا قاعد تخرج واحد نسل افيك الشامبيون دامو وصغير ما غلطه ولا افدي سبارين واحد نسل افهمني ما نسن وخلاص هذا ما كانت ندي هذو ربي وفريد الخير وخلاص ان شاء الله فوالا ان شاء الله مي سينو لا جي اس كا n'a pas commenté n'a pas من غير تفقد لانفورماسيون لا باج فيسبوك ينس لا انونسي تو كرومون اكن نروح براتيكمون قلنا انك c'est le huis clos pour le Ain Melilla, c'est dommage, voilà. C'est tout. Inch'Allah, les joueurs هذه لينا اون فورما ما كاين لا اللي طروا ماتشاكين قاعدين فوالا غداوين لا فيكتوار ذايا ان شاء الله مخلوق تو غدا كاين كثر فايضه غدا ان كومونتير كرا الخبارات ديالنا يربح والله صافي نو في بليزير الدمو معك انجويه اكدي في ربي صحاب الزمور ان شاء الله نزيد القبايل ميرسي يعطيك الصحة ميرسي بقى على خير مخلوف علي اوروبوار على خير
الو غنولد يسول لا سلامك. نعم صالح بن خادم الجزائر. صالح دي بير خدم لا سلامك صباح vous allez bien دي بير خدم. سلامك. Oui, justement, l'émission de Nadar Azka, donc on peut enregistrer à Sakine les interventions. Nous, on décide voilà, Zigis. شوف انا قاعد نسوق توجور دي موفيز élèves دائما الصغار يلبسون chaque fois كيهضر على يعني ولاد كان في انا التيران ذاك الفيديو تاعو. والله لا شيء فيه بصح. ينصر بين واني مغور والله بس. هذا عمل الحمامه جهازك خدمنا كان ماشي الحمامه جهازك هذاك. ما هو. تحمل جهازك على قد قدرت. بيان سور. اه على قد قدرت ذاك الفيديو تاع ما بقى في مجال التيران ذاك الفايده. لا جيد لا جيستمون. كاين كذا تسوي توني سني في مية حكيتيه واش حكيتيه غتسوي استشعار التيران ويوجد بلاد يعملوا بعض الكيس ولا حتى بالكاركتيرا باش يسبون ديال كيبينس. ابسوليومون ايه كامل. ولذلك كاين زعما كيحملوا جهازك بركات كاين صح كاين شي ديزولي السيبورتور كان ما كنت حوايج على جهازك. بيان سور لا هذا هو لا. لا حوايج جهازك حوايج الراوي حوايج اللي تيحمل حوايج اللي تيقدرون. ابسوليومون ايه. ابسوليومون تنكتم. وي روح كما ولي. والله هذه صعبه الحلقه شري بون ديناميك زعما ساتوز خطر على المليار نشر ستاد التليفون مي انواي التيران والتلفزيون واللي يتورن التلفزيون في التلفزيون وين نروح للتيران ديال التيران اللي وري مو ماتش بابا ايش هذا ما كريا طول الجمال يعني نكري شحال كتبيع وتصيت ودرت جمال ايش تكفى شو الصلاح ايش بيضرب بهم trop raison pour qu'il n'y ait guère les fumigènes qui il y a l'ignorance, il y a certains balèques c'est des ignorants complètement hein. Ben كلها ما يزرع de toutes les conséquences. Eh bien sûr. Non, il y a qui le. Je pose la question qui est qui سوى الناس هذاك يروحوا يزرعوا في ميدان pose la question ماذا بيدير يبوردي اي ديك شو الفايده ساعه ما يزرع في ميدان التيران. ما لا كيف يمكن ولا شحال بريد اللي غادينا ولا كان الزاتي يتولى يغلي دو في ميدان سي مالو سان با با يجي. انا قلت له ماشي شحال هذه شحال يعمو بنادم يعمو وحده في الديناري باش كوتي هذه ماشي شحال حتى شحال مزيان التيران يعني بعد بابا نيك بوكو يكون موفي فهمت. ايه لا سي ديزولون ده ولا عليه. يعني ديزولون لا هذيك السبورتر كان نقول لك وجا هذا يروح على ديبلاسي خرج توالد نفرح نولد بالعباس الله يبارك الله راك وسان دار لنا وسان عمر التيران سي سير بليزير مي فوالا اخر فوالا عمر التيران بالعباس اكثر من يجي وزو. Mais un mixture, comment faire? C'est-à-dire le problème, comment faire pour empêcher حاجة هيك ليش إلا في سنسيبيليزاسيون إلا في كوميتي دو سيبورتر مساعد في الوقيلة دا يروحن دونك من رقمات كوميتي سيبورتر يدوا يسووا رول ما يداري ويجي كيما مثل بعضهم ولذا كيكوا سنسيبيليزاسيون سنسيبيليزاسيون هادشي يخلي يكون ذاك كوميتي ذاك كيشعلوا لنا كيدير الماس كامل يعني هذا روح السيبورتر واش كومبورتي كوم بروفيسيونيل كوم ان سيفيليزي. ما هو انا في الكومبورتي كوم ان سيفيليزي تولد لي تروح جنب كي تفاي سيبورتي البارسا ريال بارسا جرنا هذا عقب دويت على مينا شطحه الغنين افرح تخسر افرح انت لحظه درب هذا الفرحه. ولا علي. اذا بغيت انا نمثل الجروج وين دينا غسيل من سفيان فرنسا لكن نبليكو نخلص لي بي نخلص لابورمون je porte un clic, je suis prêt, je suis retraité là, je suis prêt à payer l'abonnement, le travail يروح للستاد. bah c'est bien, c'est généreux de l'Ali. ايه قد شو انا قد نحسب انا قد كان يبير بطاطو لحقنا لابورمون انا فورمي نلقى غاشي كومو اشتي لابورمون والله تكون خاطر كل هذاك ديال الجير شي طروح ما راح يجوز تاع الامرين هنا كشغل مترو والله قد ديني نبي هذا الشخصيات في الناس ولا هذا الشخصيات في الناس مسلتة كيني كومون صافا تفر يزبل الحاجة فوالا 2019 هذيك النوفو ستاد باسكو نهضر ديال Ouvrir la drogue quand il y a certains derniers, ils ont préconisé l'idée, mais d'une autre manière. Mais il n'est
امشى لابونمون ومن بعد ايماجين هذا 50,000 لابونمون مي الستاد يساوي 17000 كومون فيها فما ماك دونك اسما يفتح النوفو الستاد كي سي بوسيبل 50,000 جملنا داغن ايرنو لو برانسيب لابونمون افيك لا جي اس كا ما ساهل لابونمون مش شي مضارة وتحضر الماتش الجمعة الماتش النظام يلان النظام c'est-à-dire ويصلح هذا سي كوم ان كريدي سي كوم الناس كاينين لو باريبيي كاين انترنت لو باريبيي وينات كيسخان التليفون موبيل اكسيتيرا ما مضمنش ساعة 15 ماتش من مش يعجب الشميسن فوالا اكيد يتفهم من الله ديرنيير فوا Eh ben, tu l'as c'est vrai, pourquoi pas. Nous n'y بغانا الدينين محسوب tu ne perds pas une finish. Mais d'un jour, elle est, voilà, elle est personnelle la carte nière. Il va expliquer que son رصيدي وضع ينس خلاص وسمر راس كما مش يعجبك مريض. Voilà. C'est des détails ومن بعد نولي. Très bien. Justement, c'est personnel qui s'intéresse. Après quoi, je suis là pour le monde 2019, 2020, 2021. Il faut pas hasard. Est-ce qu'il y a pour le monde les choses? Donc non, il n'a pas de chance. Absolument. ده هو اللي على كل حال pour aider la jeunesse, pourquoi pas. Absolument. Eh ben, Inch'Allah. Inch'Allah. يعني والله ما خلاص ناكل سفرنا فرانشمون يعني خلاص عاد ما الويكند يوم انت عارف انت دي موفي كو صح ده هو اللي عليه. ان شاء الله. شامبيونات انت اللعبه في سوق وسق شامبيونات شنو هذاك يعني ريال مدريد نعطى لا اقل اكيد لا اقل الناس لا اقل اي العالم يتعطي ابسوليومون ولا هذه باقي ما شفتش ساعه من الاقي باش حاجه ديال شامبيونات ديال لا اقل الحمد لله تم الدوزيام يعني الناس اللي خدمين absolument. Plus que ça, il est poussé où il va من الخدمة نسن. يعطيك الصحة كل يوم يخدم الناس إلى فريمون خواتي شمكن باش الشباب يكون يكونوا يسموا سيبورتور نروحوا نلعبوا سيبورتي يقول لك راهي نقول والو. Oui, absolument. Pourquoi il score, pourquoi il des résultats زي ما قلت لك هذه كلش كاين فراكسيون سكوند يخدم كلش لا عقل absolument. ميرسي بالصلاح. الصلاح. الصلاح. إليد كان الصلاح. شنو النوفو سلوغون يقول السيبورتر جي اس 4 شنو خاطئ؟ Eh ben, il marche sur l'émission qui nous a donné ça il va terminer tout là. Il est où il est que police ou là action. Il faut la voir. وين ben وين tout un coup action. Merci que صلاح au plaisir. Merci beaucoup à صلاح. نعم. نعم بس نمشي داكور صح نمشي. أنا خير تمام. Allô, la salama. أمس الخير أبو الخير. أمس الخير, ça va, vous allez bien? Oui,
الله تغدى كل يوم ثلاثة. والله صافا الحمد لله يكون ويا. صافا الله يهديك باش نسوي لك قضية. قاسياني غنولى انا ياك. برك قضية. بلا عسلامك خيار الناس. ميرسي. كان يدير ميسيون من هذيك فرنسي بيراتير. وي وي. apparemment ils ont fait exprès, hein. تو. C'est prémédité, c'est la شهر. Mais nous عند سانكسيونين كونتر اللي ترى هذا شنو هذا شي عين مننا ما كان يبغى نحضروا كونتر المولوديه يتوسطين. صبر مولا شي غنيهم وي وي. Donc c'est pas grave, c'est en quelque sorte. Alors, oui, oui. Oui, oui. Donc c'est pour anticiper un peu, c'est pas agressif. C'était l'occasion, jamais, parce que le prochain match contre le Mouloudia, quelles que soient les circonstances, oui, enfin, c'est vrai. Mais il a fait quelque chose, c'est vrai. C'est vrai. Le football algérien qui va avec ça. Et justement, il faut revoir le système qui du huis clos. Absolument, c'est pas une affaire. Moi, je تسوي الحساب هذاك ويتفيرني هكاكي attention دي هنا attention دي هنا c'est pas normal. محي كان دقيقة تسوي نوصل لين. الزول محمود. الزول قدام واحد سعيد. أرجوي كان دقيقة فكر السيد داك دي ساول زوينات قاتيني ومن بعد دو على غورك. كان قيمون لين هذا فكي تسدو على غورك. كمل هي هذا شي بغا دينير كومون. c'est le football algérien, c'est la ligue qui va avec, c'est le système qui va avec, sinon, on ne peut pas avec, apparemment, des pénalités. Combien de temps on peut faire à l'extérieur, on peut faire tu es contre la CSK, apparemment. Oui, oui. Inch'Allah, ils vont régler le problème pour éviter des تزيين الحوايج مسكينة وخلاص. والله c'est modéré, c'est-à-dire des choses un petit peu normalement في البارح. ولا صديق الطو. أخذ الشيء شوفوا السماء. أكلنا عبر راني الماتش. فوالا إلا قد تصور بين خدمنا الناس ils vont pas faire ce genre d'acte وخلاص. Normalement puisque ce sera le week le contre عين ولا par la suite normalement sera تصور بين وسيرى des avertissements. Voilà. أكمل الشامبيونات يصير. Voilà إن شاء الله ميرسي. هيا ميرسي بودي رحمة الله. هيا قيم دواير هيا بسلامة. صحيح. هيا بسلامة رحمة الله. صحيح. أمك محمود. الزول قدام واحد سعيد. أمك السيلي الزول صافا. كذا سمع داكوري سيلي طيج داكوري مليحة فيها. وي ها. كزي موان 32 روسونتي. وي ها. وي الناس مسقان يموت وزفل يموت مليح واقيلا. واحد السمانة كنت هكا ما ساكن عاد ما تشرح كيطيج داكوريس. طريق. دونك أمك ذا شا غدا ويضا الساكين في الويكلو يا كيني ذا شو الكومنتير ينك فلاش. والله هذا الوهيم دام واحد سعيد نفهم راك الويكلو هاكي. الويكلو ils ont eu 2 avertissements déjà par le passé. Vous aurez غنولي ماتش exactement. نورمالمون à l'extérieur إجمل حتى تفضيو سي با سيبورت لا جاسكا كيف قالنا في ميشيل. دونك إلا قد تكشنا دام واحد سعيد. إلا قد كسن في الويكلو يا كيني ولا سي با نورمال إجمل تكش من سي 3 أونطونت لا جاسكا كروينوك الحالة. Absolument. à l'extérieur. Oui, absolument. C'est pas une solution de guerre, lui qui l'a de moins de sabotage directement de moins de Oui, il faut être que c'est le seul moyen. La GSK avec le retour qui a les rétrovisés.
وانا غانا كي لاك تماهم قرات ديال شوين لا جاسكا وانا غاني اخيت كي تماهم قرات ديالك تيجي وجو افيك دي بوندرول كريم او تمارا بوليتيك تما كان قلنا صح. انا كاع ندير تمارا دم واحد سعيد يعني بطلت يعني يوقت نعم يوقت تمارا يا كيني لا مي سيتي بريفي لا كنت كي ديك قطر عين مليله تاكين عين مليله باش الدوم انا كاع بغات تخمني زونسيان كويس لي دوليجيو انا كتيبه دم واحد سعيد كتيبه معليش ولكن ان شاء الله لايك لا نورمال جاسكا تكونسونتري هكا دم واحد سعيد تكونسونتري كان سور بلون تكنيك وي يعني اللي يعني لوك الاكستيريور لقد نيجليجيت وي ان شاء الله دويت ثلاثه مقاولين دم واحد سعيد خاطر ساعه تزن دم قرا دم واحد سعيد ثلاثه مقاولين ابسوليومون ان شاء الله حتى اللي اسمع انا سكت الشرك كنت صديق لا كوب دالجيري صوت ثلاثه دم واحد سعيد انت اللي اسمع وي لا كوب دالجيري سكت لا كوب دالجيري باش شافي ثاني شفت ثلاثه شوين رونش ريون نايدا لا il faut profiter l'occasion là jusqu'à ce moment il faut si tu les 5 premières journées il faut profiter le maximum absolument ان شاء الله تقريبا نجي ان شاء الله الماتش بار ماتش ان شاء الله ان شاء الله شو كان الدموع تاع ديال اليوم غلطه كان بالنسبه فيه ماركي 3 شويه باش ينسي بطريقه داكور كذا نسبي كنت اللي امشي ميرح هذاك 5-0 يماركي يسوي تشطيب يماركي كنت بلعب بس بالبيلونتي دونك يماركي 3 شتي راني ماركي ان سول بيت كنت اللي امشي تري بيان ميرسي بور لي بريسيزيون كاين محمود ميرسي خاطرنا نتشوفي الدنيا هكا كاع دم واحد ان شاء الله تربح ان شاء الله ودوان مستني العام ان شاء الله ميرسي يعطيك الصحة دم واحد سعيد صح هيا هو بليزير بقى على خير سلام الو نقول الدمور فكر في الاول خير صباح الحمد لله يا عم على الخير الدمور امك صباح كويس مازال كيدمر تنافقوا او صبغ الجي غتاكي صبغ درزاير الله صبغ ده البنيه خاطر بلا فكروس اللي الله البنيه وي بيان سور ياك صباح كويس يا عم غدا الحمد لله بطل بيان هذا الساكن نعقد التم في الويكلون نيو كي ايتي في غسيل باللي ولا غاشد بالله سي دوماج شو انا كيدير سي دوماج وي انا نعطيك هذينا والله تورا هكا كنقارن يعني تورا اللي سيبورتورا ديالنا تورا والله ظنتي لو كان تلقينا هكا قلنا اس الجمعه ادعيو ليكيبا كي مليح بيان سور ادعيو مليح هذا تورا بيناليتي نتا كديناك لي جوار كايناك ديالك الويكلو كايناك ضرب بيلو فاس كنلقى سابو لي ديستابيليزي Exactement, c'est un pile au face. Alors, ce qui fait, les supporters de la GRC, les تبعوا ترى les équipes نيغنا شو خدمن على كوب لو فير بلاي. Il faut انسي غتنكاردير اين زمر كنت بس ان شاء الله غتسوي المكنيه يتبعوا ترى لي سبورتور ديال النظام كل يوم ستروك زي ناس كل يوم العقليه ناس نكون انسر العقليه لا ماشي ولا حدا واغي ديستابيليزي ترى عقله ترى كيما تقول ليكيب تاع مسكين ترى يتواغل ليكيب تاع غير يتواغل باسكو ترى نورمالمون لو كان خدمنا لا صافي شوا نورمالمون اين تسليب ضد بوح صافي سي لو تروازيام افيرتيسمون وي هذا ترى بور ليكيب سي با بون سي با بون كي جيت اللي قال تمنيه غير لو كان هذه لي سيبورتور هذه لي الماتشات هذه غنطورنو ميم نكون يقدر لي التلفزيون الماتش معناها وصلوا يبقى التلفزيون قدامه وي ضروري شو قدروا نضرر شو قدروا مع الماتش التلفزيون
نولي كومام لي سيكونس العالية، نولي الماتش اون ديريكت. هذا ثورة عرفتني ان شاء الله نكون يهضر ربي ودي ما خير لنا ودي نخدم يا التلوفا عرفتني الصفر وتا نعم ولاش يا خويا تختموا ترى الصا تختموا ترى الصا تجيو العدد العالية يا خويا ما قال لك تجينا كل مرة غير تخدم لي زافيرتيسمون او ني كيميا هذا هضرك في اسمي يختموا ترى الصا ما يمكن يكون حوايج غير تهشم ما كدينا كاين نقول لهم لي طرونجي نحملها نولي طاجياسكا. Le seul moyen pour nous, c'est la télévision. Mais ça a une œuvre. Voilà. Avec le véhicule, il n'y a rien, ni télévision, ni rien, ni image, ni tout est. Rien du tout, Adam. Même un penalty, نزرع ما صحنا هذا الكذب. Oui. نزرع ما صحنا هذا الكذب. ما قلنا il a un bon but, c'est le toilette. Avec une seule caméra, on ne peut pas voir bien comme il faut. Elle a des séquences à pas plus de 2 minutes. Combien faut voir bien faut faire 2 minutes. J'ai à machine 2 minutes. J'ai à il faut que الوقت العالي هكا مقور. النصر اي وي نتاكي لو huis clos ياكيني. Est-ce que يعني c'est une sanction le huis clos ياكيني c'est une perte sur tous les plans. C'est-à-dire c'est une sanction générale qui touche tout le monde. اللي تخسر سنين 3 غير في ميجان افيرتيسمون 3 افيرتيسمون من بعد تو الموند باي لي بو كاسي سي با نورمال لا خطا. سي با شو داكور سي با نورمال. اما انا زعما كان هذا محمد تولي يعني الشامبيون الجزائر غالب فوق هذا في الحاجه لا ليغا كاينه خمن الحاجه كاين كارطه شويه تور ناقون شويه كونتر مي راه غالب ما تغلين هي اللعيبه داك كيما كدام واحد وبليجي لا ليغ لا فيديراسيون الفو كتخمم الحاجه غتوتش بولاريتي يعني ماشي يفو كان لا ليغا ديال تفو حنا وبليك حكم وبتجي يعطوا لنا نزيد فوق دار في الحاجه ماشي قركان ونورمالمون ميم لي سيبورتور ديالنا على لي جوستراي ديالنا لي كوميتي سيبورتور نورمالمون يعطوا لنا نزيد خمم شي الحاجه اللي ما كون يعطوا يتبقى وثاره وخلي ماشي الكيب نظام اللي تجيب غير لي زيكيب اوني با دوطر ايكيب كل يوم طرف كاينس كل يوم زينات نكون القبائل مشاكل كبيره يفوق اسن سخن دونك ديجا نكون نبوي ميور سيبورتور اون الجيري يفوق تنستقيل ديال قنت ماشي تورا دي غنت ماشي تورا سين اللعيبه ذاك هناك ازرون كنقارن تحت ما فيش فرق كاجو صح لا ولا مثلا ماشي السي لعيبه ذاك راه يروينا غرتو لا صرا باللي لا الخير لا لي سيبورتور دلاني لو موند اونتي ابسوليومون لا الخير لا لو موند اونتي نكون نتاع ساكن لا تيليفزيون الجيريان الميرا غير التلفزي لي ماتش هكاك انا السي لعيبه تنحشى من انا استفدنا فوق غنت انا وكينات ماشي شريف من لا تورا تصرف كاينك بدو خميس نحوج انا ماشي نحوج انا يا خويا تروحوا ترى سيبورتي قيم كان خميس والحوايج صردينيك والحوايج البيينك والحوايج حتى حاجه علاش تاكي الدنيا لا يا السعاره ديالك ترفع مليح معليش كاينين قلق لي صبغت نقال ناس سوا وصل الجمعه وروح عضو اللي الماتش زين فهمك الله معليش فهمت من طرفه ان شاء الله تنميرتك النصر تنمير يعطيكم الصحه بقاو على خير على خير صحه سلامه كان فيلم النصر يروح دي لوكسمبورغ بور كيلك جور يكربوا السنه ذاكينين تموت الجزائر يضم عادي ولي الماتش كاينين نعلم الليله والسنه كاينين خاطر ذاك رايلين مالوروزمون السواليم يغلي الوي كلو الناس ذاي في ديك الغيريس الزعافيس غفايا كاينين ذاي في ينقار يمفرجن جيسكا يفوتر ديني دلا جيسكا وإلا قارن أشخص كاين اللي في ميجان أتصدقير من توت فيولونس تيريت وإلا قارن إلا في الأسطاد أيوا ذم كان ومرح ذم كان وريح ذم كان عندنا أضرحن أذفشطين
هذا كان ندار روحنا نزهن الولين لعب زديهن وذو غالن سالمين غال يخمن نسن. الو الو لا سلامة لا سلامة مادام وحن لا سلامة اش وقيلا مهدي ياك المهدي سوا تاع قضية خلاص الزول انسى والو اخي دي سعيدة اون في مومون عندو دي سعيدة سعيدة très bien ça va vous allez bien دينا والله عارف يقول لك انا رسم باسم والحاجة للفور فوالا وي ترى ودفال والماما ولاش مي كي شطح دي كاف دي حبس والله وي بالك الطفاره pour le moment parce que l'altitude même باقي شو 1100 متر باقي هذاك اليوم اللي هو بلاطو يتسطى سناب سناب لا ريجون تيار تيسمسيل فوالا تروفر واقع عند 2 دقري فرد يعطيش هنا 2 دقري فوالا سمط الحال زمر الحال دولتي وتونس بوسيبل لقيت حوالي راه منح ماشي مدير نورنا صريمه وي يعني نكون هذه ذورات نورمال هذه ذورات يا با فيردور با انت الجهه هكذا كينيا يثموت كينيا جمال السارج مقلع جمال السارج خيار الناس بلا يسلمك الله يسلمك ديني نغرا alors le thème c'est à propos du huis clos non voilà à propos du huis clos ذا شي السوالي لا سانكسيون كاين تم زواروت في السنات qu'est-ce qu'il faut faire pour l'éviter اشوف يتضروا فوالا اويت ذا شي السوالي. Et parce que samedi passé, j'étais dans le stade. J'ai assisté le match venir. Oui. Et donc j'ai assisté comme... c'est vrai, ils ont jeté... C'est pas des fumigènes, c'est des trucs qui n'étaient pas... Ils n'étaient pas comme ça, le stade. شعلن. Ah oui, mais شعلن quand même. شعلن. برونت ما شكلت قلت ترى الفيرة, oui. Donc c'est normal. Oui. Mais est-ce que les supporters GSK هذا صح؟ Non, bien sûr. Les supporters GSK, que la galerie GSK, on était à part d'un côté, parce qu'ils sont là le stade. Oui. ولا انت Donc on est comme la passe même des images qui montrent comme quoi le garantit le stade. Absolument, oui. Et donc j'étais là, j'ai assisté. L'un tient quand même avec les supporters mais d'après ce que j'ai entendu dire, si vous voulez. Ah oui. D'après ce qu'ils disent les supporters, quand on peut encore s'aider jusqu'à 2 avertissements. Oui. Donc ils l'ont fait exprès à l'Archavenson pour purger les avertissements. Ils vont mieux la vie que contre un ennemi là contre Spait, Mouloud Diane. Est-ce que j'ai entendu les supporters jusqu'à dans le stade. Vina Kouya, voilà. Et donc, كل يوم ils utilisent les armines. J'ai assisté au match, donc on m'a crié كنعرف في الاسليتو après قناو البنيك سي فولي فوالا خلاص d'accord ils ont des avertissements. Ça fait partie du donc ça fait partie du jeu. Voilà, ça fait partie du jeu des sanctions. Voilà. Mais مرد الفغي jouer avec l'ennemi là que Mouloud Diana. Mais مرد الفغي ويتسيلا روز كراكيني ويتسيلا الويكلو مرد الفغي يبدا الناس تروحون كي قلنا جو سوي كونتر كينيا il faut éviter contre un ennemi là il faut éviter contre Blas il faut éviter contre Mouloud Dia il faut être fair play c'est tout خلاص il faut gagner c'est le rectangle vert ما تربح مش il faut applaudir l'adversaire absolument oui هذا هو يعني الويكلو يعني même des instances là pour moi le huis clos c'est trop sévère يعني بصح donc le cas par exemple les stades algériens ils sont tous équipés de les caméras donc ولا كان qui a jeté les fumigènes, elle regarde les fumigènes, il va fonctionner, elle va fonctionner une tribune, par exemple, les tribunes, même l'Europe.
oui, absolument. Les pénaliser, le général. D'abord, il y a les sponsors, il y a les droits de télévision, peut-être les télévisions, le match né. C'est une punition collective dernière. Voilà. Bien sûr, mais c'est pas une solution, pas pour la GSK, là je parle bien sûr. Donc il faut revoir le système de la sanction. Le système, je parle en général, pas seulement la GSK, parce que le huis clos, absolument. Il y a des sponsors, il y a les droits de télévision, il y a beaucoup de choses. Donc on pénalise les clubs. الخسارة à cause de quelques énerguments. Il faut revoir les sanctions. Mais la sanction, il faut le sanctionner avec les pays européens. Voilà. Il y a des supporters sanctionnés pour de bon. Pour de bon à vivre. Interdit de stade, oui. Ben oui. Ils sont sanctionnés dans une tribune. Par exemple, jusqu'à ce que le grand virage, tu vas les pénaliser. Par exemple, ah oui, absolument. Mais dès qu'il y a à chaque fois huis clos, c'est pas normal. Pour absolument. C'est trop. On pénalise le football, c'est comme ça. C'est dommage. Donc c'est officiel, le huis clos. Ah, le huis clos, c'est officiel. Contre Aïn Mlila. J'espère qu'ils vont gagner parce que il ne faut pas dire qu'Aïn Mlila Yagi can là. Chaque match, voilà. Absolument. Il faut gagner. Donc on a ramené des résultats dans des terrains difficiles. Ça aura la relégation. On a concédé un nul avec MD, on a perdu avec CSC. Absolument. Donc les matchs, chaque match. Oui. On espère que nous avons dynamique, j'espère aller avec le podium. Absolument. On est sur la bonne voie. J'espère merci beaucoup. Voilà, merci. الو لا سلامة أنيوة سعيد لا سلامة سعيد أم قلت لي سي كمال كمال أما ولا اسمي فينا صباح كمال صباح أقلق شوية يكون صباح الحمد لله هذا ما سعيد أقلق صباح بيا بطرد يكون يقرب من البحر وي قاليها واحد 60 متر في البحر ولا بيان 60 متر وي الريح البحر يقوى الاكسجين يقوى كلش لنا غروه وي كيكون مشكله الحد كرا الصباح وي الخمار المارشي كيقال ما تفضلوا دوغالا طول الماتان بدل علي فرا ما بدوش راح الخدمه مش كاين لها الحال سي بيان لها ومكانك سي ترونكيل وي سي ترونكيل طومية تسدو مربيع الله يسلمك. أمك أنا نهضر في الويكلو يا كينيا ومن بعد لي ريزون كي امين لو ويكلو وديرني لي كونسيكونس وديرني كومون رياجير كومون فير بور ايفيتي لو ويكلو داش راه الدنيا الفلاس. وي فوالا اوكي دا محمد ما تبغى تدور الفلاس اول. Oui. Donc il y a pour vendredi c'est le huis clos là qui est utilisé pour la GSK en Melilla. Donc voilà. Voilà, que Alhamdoulilah, je m'attendais à ce huis clos. Voilà. C'est vraiment dommage pour moi parce que نكون قانتي يرزب الغم. يرزب الغم يعني انت كرزه تركضه. C'est pas bon. Et on ne sait pas tous les supporters, heureusement. Heureusement, peut-être il y a certains jeunes qui vous allez avoir les conséquences. Placer des milliers de kilomètres avec tous les dangers, Bouvrid, Boyenerdam et tout.
وكنا نتحرموا غير كل توت اون ريجيون في مغرب. وي il y a présenté le trophée de la meilleure galerie, surtout tout ça après le trophée de la meilleure galerie, c'est une fausse note. C'est dommage من اللي جانا كان يقرنا مثل في ميجان ماشي كتلقى فرح ندم ماشي كتلقى تعاون مثل الكلوب نسان او كونترير الى قديرنت ما راه والدينا هنا في العاب القرا الحاجه على الاستاد الى قسم جاجينير كلها ساعقل قرا لا فيولونس بيان سي فو با مي ساعقل ناس فاهمن وي يعني كاين جي فيو الماتش جي اس كا سي ار بي دي تي جوزو وي إلا يوني القرصة قرأت من الداخل والله العظيم ما جاش الناس يركضوا لنا سجينا لا وي فهموا سجينا ها يوني وريرني bien sûr il y a des façons civilisées de régler le problème فهموا absolument مشاكل كان واحد ديبلاسي على الثورة على ما زورش من قبل الثورة j'ai fait une fois un voyage à les environs les années 91 انا سقيت قيمي القرة واحد ولا ميليتير مسكين قال لي فرونت ديالنا الكل يبقاو كي غتشوف اسمه الفواياج ني لافونتور ني الوغ تروح هذا من الثورة هادو غير الماتش غتروح هذا بلا عباس فكري في كل شيء ولكن ومن بعد تحرموا توتين ريجيون سي با بون تحرموا لو كلوب باسكو لي جوار مساكين يعني ما ديكش من لاعب قلت تيرانسن تمغرا ما توضعش لي سيبورتور خاصو السمار تاع البالون ما يكش مكي قدام واحد انا ماركي اي والله سي صح دونك نعم مشاكل كاين لي سيبورتور كاع تقرنا يمات إذا عنوان مشاكل مساكين في فرحته مي يفو فوا لي كونسيكونس إلا قد مسير لو بروشان ماتش تولي كيزيوزو بالك انت تيرغو هذه ولي الماتش نور تولي انت تولي نكون absolument نور تولي كلاتيلي نور تولي كالستاد ني با بون فوالا يا لا سي مالورو ناس يسولوا دوق لك صالح يسولوا ذاك دينا بير خدم ناس يا سارتان يشبه ضربين وين ذاك الاخ نوان ناغ وسنا ذاك المعنى سوزرانا بالليل يا سي سونكسيون سو جون سونكسيون نوان ويكلو خلاص بالك سي بارا ignorance تخدم من كرا je suis entièrement d'accord avec Adam Mohamed. Voilà. Entièrement parce que non, il y a des soi-disant des supporters, c'est-à-dire une infiltration de supporters. Non, non, je ne suis pas d'accord. Peut-être qu'il y a eu l'autre crise où le mec كان غندويه ندواكير mais je pense que كلون يتمكنيش البروبليم يريغلي لكن ما نعدي في لافاز النية نعدي في لافاز النية ديو ميرسي فهمت جيسبر كو سا فا با سو برودوير الستاد ديالنا تو سا مي يمكن نمسح الموس محسوب كوياف نو دويرنا دي سيبورتان جاسكو خاطر كيروح يولر بالعباس وي نو سي دو لانكونسيونس absolument oui مساكيت par ignorance par inconscience par insouciance par مساكيت انت غادي يفرح هذه هو تبع حجاز كدوز غادي يقرا لا في الميجان فوت dernier bon وين كاين bon je l'ai dit au conditionnel ضرب بالعباس bon ولا لي فيميجان mais ولا une scène qui est un peu insolite beaucoup de supporters en GSK enfin ماشي beaucoup un certain nombre qui on torse nu ناس بالك تنس في خدمنا هنا كاينين هذا دم واحد والله ماشي تينا لا تورس نو زون دروا يا سوا ديزون لي زولترا داير اللي ندير كاع الجي يا كيك سيبورتر مولوديا رانا كنو ذاك النظام جي لا تيلي الطرج ديالك كون طار بارونتيز صغار هذا قال واش يونا كيسقارب يمكن ابار 4, 5, 6 matchs et voilà en dehors de la GSK toute ma vie. Oui. Voilà. Non, c'est des matchs de la GSK. Oui. Voilà, c'est tout. Donc torse nu Kini, ce n'est pas sanctionné.
ils ont le droit l'un des غير ندير soi-disant c'est des ultras محسوب ما سمى به نتقوا الرعاده c'est le raisonnement mais il y avait des fumigènes à l'intérieur des fumigènes oui oui ça a été cité ça a été dit il y en a qui ont rapporté ça mais Tosni là ils ont le droit. Qui je pense que peut-être c'est à cause de ça parce que il y a parmi les sanctions il y a les propos racistes, les propos désobligeants pour les familles les sanctions في اللسنة يعني خطأ. تقدم واحد لو كان دي بروبو راسيست هذاك ديني. نو ما تعقلنا كني الناس. نو لو كان سانكسيوني لي بروبو راسيست. نقيم واحد على الريمان ناكي. فاهم. داكور. كان وكذا ديني. Non, les Ascanons, des connaisseurs, mais maintenant, oui, c'est qu'est-ce qui amène les sanctions? Est-ce que dans les fumigènes, les jeux d'objets, les fumigènes, il y a autre chose? Bon, ça, c'est des questions à poser. Je continue le hadja, on pose la question, il y a des spécialistes à se faire, mais quand il y a toujours les fumigènes. نغا تمشي كني فرجة الحاجة نغا كيما السير في جهة كاتكيزي ميرزانك للشجن القرن الناس في فلاغرون دونك ذايني فانون أكني وي يافي الماتش السيربي قاعد عندك quand ils ont fait match nul avec le Parado ils ont montré la télé les supporters مرزانك كدوني تفرع mais je ne sais pas, en dehors du stade, est-ce qu'ils peuvent infliger des sanctions aussi? Apparemment, la coupe, non, même s'il y a des huis clos, la coupe, soi-disant, c'est de la commission qui s'occupe de la préparation de la coupe, soi-disant, quand un club est sanctionné pour le huis clos, on n'applique pas ça sur un match de coupe. Il a été annoncé dès le départ. Là, mais sinon, le CRB va à le prochain match du championnat à domicile. Est-ce que ça sera sanctionné ou pas? Les sanctions. Parce que c'est passé peut-être en dehors du stade. Non, les sanctions idéales, c'est la TKG. Est-ce que là, j'ai oublié. C'est l'occasion de la كانت لا جيسكا ديسيبلين 8 كيلو او لازمو فوالا donc la commission de discipline a infligé un match à 8 kilos 200 000 dinars d'amende pour la GS Kabylie et pour l'ASM Oran pour le même motif, utilisation et jet de fumigène sur le terrain lors de leur rencontre respectivement face à l'USM Blabek et la GSM Bjaya disputée le week-end dernier, dans le cadre de la 18e journée du championnat Mobilis. Donc par ailleurs, la commission a adressé une deuxième convocation au président de l'USM Naba pour audition programmée le lundi 28 janvier à partir de 13h. C'est qui des fronts le lundi, d'accord. Mais il faut qu'ils creusent dans leur tête les responsables du football, et qu'ils trouvent une façon de sanctionner les choses. Une région, il y a des façons, un match à huis clos, mais ça, il y a qu'en Algérie, je pense. Tu me perds ton argent, tu me perds beaucoup de... Sur le plan économique, sur le plan avec les Arabes, quand ils calculent il y a des finances, il y a de transmission du match. En Angleterre, il y avait un match. On t'entend, ça donne d'une petite publicité de rien du tout, il y a eu un but. Voilà. ومن بعد سموها الساعة ساعتين ديال كيف وي صح ما نهضرش نخدم يفديو كسرني يفديو كسرني باللي سي المومون دو سوسي سولا وي ابسوليومون جو با يعني لي او فون ماشي يتحط كلمة 5 مينيت اشوخ وي حنا مشاكل دونك يفوك دي سبيسياليست
penche sur beaucoup de choses. Vraiment. Mais la sanction قالت لي سيبورتر وتدخل حرة تعاود انا كنت هذا ربي فلانة خمس في لا ريجيون يكون لي 5 جهات كادي تشمل طون دارجون حوايج يدري الميرتي كمال اقلا دون لي 13 مينوت داكور ولا طال ميرسي صح بون كوراج صح اون بليزير على خير سلامة روح دوايز سلامة لا سلامك عمر انسى تسوى الله عمر سلامة دموحة كنسوى الغديديل وي ذاكيت نور دو لا فرونس شتيني لوريجيني كذا كيني غندا كيني زدغ دي تغيوان تنوجي مع تدارت بوافير خير الناس لا سلامك عمر ذاش راه غيديني رافو الناس كاينه في الفيميجانا كاينين الناس ما تصنوا كرا فلاس تحس فيها مثلا بلي الماشيني نعلم ليلة هذه 8 كيلو سي دوماج يعني باسكو لا تتراجعون تمغرا سيرتو ابري 3 ماتش دو 3 فيكتوار الغاشيوك تراجعون وي الغاشيوك تراجعون ليكيب تورن سميستر فيغ تورن بلان ريجيم تورن بيان وي يا ça veut dire le jeu de l'équipe, l'identité de jeu de l'équipe, il commence à se dessiner. Un jeu un petit scarnek نشبح des buts شبحان زديان ذي الحاجة العادية زين الفرحان كنا تبعت ذاكيني دونك شوف هاك ديني راه تلاقي تمثال تلاقي الويتلو suite au fumigène. Sur un match, un conseil, je pense que les conseils, les fumigènes, c'est interdit. Absolument, oui. Les sanctions, c'est c'est le 8 kilos. Absolument. Je connais un petit identifié, les personnes, أدوالين خطي ذاكي تسمع كيما قارن يجي في الجزاوس الفوران وي absolument donc après les solutions ça peut être la sensibilisation avant le match تسمع surtout تاكي les déplacements إذا الكادر موني de la GSK إذا قد نهضر لي سيبورتيرني avant le match il y a un porte-parole, il a galériné des supporters. Oui. Qui prend la parole, c'est voilà chez l'un, avec la fumigène, vous avez l'intention de même. Donc, on est en khalos, il y a notre parce que ce soit le public qui va être prévu d'un match. Absolument. Et puis après, il y a la recette du club d'Aaron. Le blanc, il a besoin de recettes de match. Absolument. Oui. Absolument. إيه كان عمر شي هنا سوالي من لي ستاد سوالي من كومون يسون جيري سوالي من لا كيستيون اكويس الدومين كاينين اسكو تورا تسيلين مازال تسيلين دغورون دينا لو جي كي دو فيميجان نا توكسن داين le stade de Lille, le grand stade de 50 000 places. Oui. Je suis passé de l'encadrement de la sécurité, donc je parle en connaissance de cause. Oui. Un cheval il y a de boire un sujet c'est justement parce que sinon je sais comment ça se passe, le moins dans le monde professionnel. Après il y a des fois des éléments qui au niveau de la fouille, ça veut dire que les supporters de chemin, c'est une palpation. La palpation, ça veut dire, mais nous faisons un fumigène, il se marre. Oui. Donc lui, il est sanctionné. ما كاسكس كان فيميجان ويكتمار ديريكت. يكتمار. c'est-à-dire اسكس فيميجان يعني ويكتمار. Voilà. Oui, il est sanctionné, une double sanction. Ça veut dire le fumigène est déjà et puis un yektmar.
Absolument. Et puis, un autre point de vue, c'est que pendant le match, il y a des caméras, il y a des gens qui regardent, des stadiers qui regardent en permanence le public. Oui. Donc, il y a des regards qui sont fixés vers le public. Mais Direct. Et puis il y a des fins. Donc après, sur le problème, il est traité, ça veut dire en profondeur, directement. On n'attend pas qu'il y ait tout un festival de fumigène, après on va parler plus tard. On bat le huis clos, etc. C'est vrai. C'est ça. Donc parce qu'il existe des spectacles, donc des fargeurs et tout, donc on évite absolument les huis clos. Le seul huis clos qu'il y a eu l'année passée, c'était suite à un envahissement de terrain parce que le Rachid, ils n'étaient pas contents des résultats du club. Jusqu'à la fin de l'année, ils n'arrivaient pas à se maintenir. Donc, ils étaient énervés. Après, ils ont envahi le stade. Voilà. Donc, après, il y a eu un huis clos. Suite à ça. Les nerfs, c'était compréhensible. C'était plutôt, voilà, les nerfs, on ne sait pas si c'est un peu, mais oui, ça veut dire un GSK. Ils sont, ça veut dire l'électeur, ينفرجنك الGSK, الفهم بلي une galerie, il reste l'exemple. La galerie GSK. Il reste l'exemple hier. Absolument. Rachid الله يبارك خطر قلان لان ترافير لو موند اونتيي ماشي كان ديال الكابيري دونك كاين لا GSK دونك il reste qu'un exemple ثلاث اللي توالين. Et puis, les familles, les gens qui sont que le vendredi pour aller chez la police. Absolument. Merci pour des éléments vraiment, surtout venant de Younis dans le domaine, c'est vraiment c'est un témoignage là. De choses, il y a énormément de choses dont on peut parler, تعاود plus ماذا بينا ما تعاود الدبريد نظن كان من ما كيعجب ادنو على في السوجي كي نهضروا اون ديتاي. وي خاطر دوكا سيوليو مزوارو دونك البروميي كونتاكت تري بيان دونك هذه لين ويا et puis maintenant justement la pratique de petite remarque de Mohamed. Oui. Question qui elle est très bien. Il y a une ديال شو تسمى التنوصير داك à chaque fois اللي تم لافونس تنوصير كشمال لاشين اللي كابيلينو التلفزيون هذا فضل شو التم لا جورني أخطر في كوالس الغير غاشي ويتكسر دافو غفور ويتكسر دافو زفاف. نو وينا نو سمح اوني دي زيما ماشي الفوتبول كاع ماشي نكون ماشي نلعب كاع عندي سوليوني لكندا سيني غامك الحالة ديالنا اننا كل سنة كيستين طومبات اكسبسيونيل بون هضرنا شوية في لاناج هنا دو ميم طون نكمل السوجي كي نهضر ما ولاش فلاش ستادير نو نولمون خاطي او كونترير حكوتي التقصيرون ديالنا الليل تقولنا هذا امشي تعيش مزينين امشي تعيش مزينين تقولنا في الليل امشي تسمليلهم امشي تفرج تمليلين نشيس كما التلفزيون اسكو الساعه ديال لوكونا القهوه غور تمليلهم هضروا تدفلاس انت سي صا Voilà عند بو يلي يوان كلك سوا لا فيل مرد يكيدنا يحكوا شويه دينا ميم يبو دوني دي رونسينيمون بور سو روتروفي ما يلوم يستنى دينا ندار تسملينا سنين دملي تقول كان فلان روحوا سدان مليل ليون باغ اكزومبل يا تيل كافي توني باغ كيلكان روحوا سدان دينا تسملين تولي تمليين لا جي اس كات نتولي اونسومبل سي سا فهمت يعطيك الصحة. القهوة جورجيا القهوة جورجيا راك القهوة جورجيا سميوها تيكزير تيكزير الله عز وجل تيكزير
ان شاء الله تنمير هيا بقى على خير بونوي سلام على خير. يجري صورة اللي فيديو يلحن الطاس والسنة كي عندنا دي فيسبوك ومازال يلحو ذوينا عندنا سبين يون مفرج جيسكا يقارد باللي ثورا لو سلوغون جيسكا يبدل اسيد نسل. أتجيب كليتورو أتشا أتجيب كليتورو أتشا أتشا. الو الو لا سلامة أيوا Bon, je vous appelle de Bjaïa, c'est Sofiane de Bjaïa. Sofiane de Bjaïa, la salam que Sofiane. Je suis un fervent supporter de la GFK depuis mon enfance à ce jour. Très bien. Je voulais à travers votre radio, votre initiative que j'apprécie énormément, nous permettre de communiquer. Oui. Je voulais seulement vraiment rendre hommage au support de la GFK, à la direction de la GFK, à ses joueurs bien sûr. Vraiment, ils nous ont honoré cette année de la On a des sports qui j'ai un projet, qui j'ai eu l'occasion de j'ai un projet. Je voulais seulement faire un appel aux supporters de la GFK, c'est-à-dire le génie des fumigènes et tout ça. On ne doit pas faire du mal à la GFK. On n'a pas le temps. On n'a pas le temps. C'est-à-dire, quand je pense à qui les supporters, ils ont fait des déplacements, c'était de la baisse, c'est très loin. Il y avait Sommet, l'Ahwa, tout ça. Et avec tous les efforts qu'ils ont fait, financièrement et physiquement, tout ce qui s'ensuit, ils jettent les fumigènes. Les supporters, ils sont chouïa. Les efforts, on doit protéger la GFK, c'est comme notre famille. Absolument. Surtout dès qu'ils يتجاوزوا عندنا peut-être contrôlين على des éléments على ديك من جراس بالك وجمالات contrôlين اللي ذاكيين خاطرين تحويج الرحمة تحويج فوالا تحويج المحبة تحويج اللي كتبنوا لو كان ربي نبنوا الفنين الصح ان اكزومبل absolument un exemple de conduite il stade ومن بعد ouvrir les quartiers تمورثا كويسة c'est une question إن شاء الله il y aura d'autres clubs qui vont prendre exemple absolument qui يتولى هذاك الجيش les supporters du MOP de la GSMB ils prennent exemple de la GSK et يوشوا la GSK qui doit faire comme eux يوشوا أكيد أنا حفظت la GSK دورها بريد أنا حفظت تبنوا quelque chose de solide ونقل إن شاء الله الفرحانين زيكم إن شاء الله إن شاء الله إن شاء الله. Je vous remercie infiniment pour tout ce que vous faites. بصح merci beaucoup. بقى على خير. صح. على خير. هزول المدي سولان لا سلامك. لا سلامك الدموع. كمال سي فرحة. كمال سي فرحة لا سلامك كمال. كم كيستي مصطفى. صبا الدموع حق لا سميض. لا سميض هذا في الولاش. هذا في الولاش الريحة ينستلا يمكن ديوس. وي با. باس فريمون صمود. با معليش هادي حيوان كي تموت. لا سلامات. هكا الأوانيس الشتوى. بيان سور. باش راه يديني ضايع. بغات مسلي كان في الخبار كاع ديبونا كاكيلو يكلو ياكي. وي. وقيلا اس الجماعة يكلو على لعبن يلا تسخطان. وي تسخطان 200,000 دينار. 20 مليون. 200,000 دينار سي مالورو والله سي مالورو. بيان سور سي مالورو. لا لو كان يعني ربي لي جون كي قدام واحد لا قرا يوثني في وجهنا الاستاد ولا قرا هان ليكيب لا تدكني لا. ابسوليومون.
إلا قارها ترى بنادم كي تدخل من يفون سورغانيزي الكوميتي دو سيبورتير مع لي كوميتي دو فيلاج نغاد مقبل نساوي لي شغل هكا خاطر تيملي لي انا لا ديت تسدون تيملي لي ني وارن انا نقلا نكرزوني دوزيام نحرس مليح لو اسماء ترى ان شاء الله سافا با سا ريبيتي ترى الماتش هكاك داير ملي لا انا كاكي غادي ان شاء الله مي لا بروشين فوا ولا قرا خاطر طاس مازال يظل مشوار طاس لا غيتراجعوا لي ماتش يعني وارن ابسوليمون سورتو ذاك يفيزيو يفو با يون هذه الراطين هكا لي ماتش c'est malheureux. Juste, on a eu le trophée de la meilleure galerie d'Algérie. Juste une semaine après, on a chuté. Oui. Et malheureusement. Normalement, ils ont fêté Farhan, Renan, Chouhan, ils n'ont pas jeté des fumigènes, non. Mais c'est pas tout le monde, c'est un groupe, c'est des éléments. Les perturbateurs زمرنا ما تخلطون غير دي سيبورتير لا جي اس كا ابسوليومون كاتني ديال ان شاء الله une meilleure organisation امراض اورغانيزينا كدنيض لي فان لا جي اس كا لي سيبورتيرينس إما راه روحنا كلنا ريون ومكان وزمير هذا خاطر يكشم ديون هذا سين يحبس بالك هذا تخدموا كاش حاجه يبون ils vont intervenir, ils vont s'organiser. C'est une équipe jeune, ou il a avec nous, ou il a la pression. Oui, absolument. مازال غدا واحد 3 points, on va assurer le maintien, ومن بعد ندير c'est un bonus, parce que c'est une équipe jeune. Absolument, oui. C'est une équipe jeune, alhamdoulilah, là, الصفراح نطوال دي بلعباس, vraiment, ils ont fait un grand match. C'est un grand match, vraiment. Ils ont fait un grand match, vraiment, c'est tout le monde. Même même l'ancienne génération, il y aura les Ndoula, la GSK, le journal, le buteur, صباح زكاوي تريد مستقبل في الدعوة. خدمة راه ولا خدم لا بيبليسيتي وين هذا صافي معليش قولي. تنوز ناكوي tous les journaux sportifs لحون. فوالا تسمى الغاشين يسون برونشي زمرا كيني كوميم لحق شي طاح ديال العمر دموح زمرا كيني صافي واحد 25 كون ياكينا 20 ياكيني الفير ولا شك ياكينا لا ديسكسيون توت لي ديسكسيون دون دي ليو بوبليك بلا جي اس كي كيتمسلين الغاش ابسوليمون لا الصراحه انا الحمد لله ولا ليميسيون هكي نكسول ديجا لا تسول الغاشين واللي غير هذاك وفاق هنا وفاق دي زابيل واللي غير هذاك يعني دونك قطعت سنقل نو ناك سول غايد ديجا ونسنات وي سول غايد الغاشين فريمون غالون ديالنا الحمد لله تا ليميسيون هاكي نكثر تكرز فريمون يعطيك الصحه لنخدم مزيان نقديش زين الصفراح مليح Espérons qu'on va le maintenir du mieux que je peux, il n'y a pas de problème. ولا تسكل تاغنيتي الغاشي لا تسولنا ماشي لكندا ماشي ليون الغاس جو سوي ليميسيون هاكي تسوي في اليوتيوب tous les jours. تري بيان. كمل سوالا غير طونزات راه كاين ود والو ياك شتيني. فوالا فريمون مي الويكلو هاكي سا نوز ا في مال فريمون ان شاء الله سا فا با سا ريبيتي ان شاء الله السيكل تاعي تنقالو. Merci beaucoup, Ahmed Sallah. L'émission c'est pas du direct, bien sûr. أذكى ما يبغى ربي أذكر الصباح تولي ضبط نورمالمون في لا ديفيزي à 11h. À partir de 11h. Voilà, à partir de 11h, normalement, on va la diffuser. Merci. Ouais. يعطيك الصحة أنت موح راح ندير هنا. صحة. صحة السلامة. صحة. قبل كان السريت تدويل تاكيني بغير هاد فرصة تونيس أكنا داوي كرباول غافو ما ينوتي دي سفغن صغور إنازورن تموت القبايل نضمع أداهم إضرسين نسن أسن تسلم كونوين وتنتهدوم إيويدي يتحملهم ذي تقناتين يمخلفن من لي زانيفرسار نغ تيمغاوين الذواين نظن
أكد سواليم أمزوارون يدي السفون السليمان الشابي سفون سين يضبسيين سينا كين صالحيت غربي سفون ضبسيين ويسمى في حل نور دينا أكرون السفون ضبسيين يسمى ياس ذقوليو علي عمران السفون ضبسيين ويسمى سيديانين دكار مرزوق يسفغد أرسي وميقار أنفيين عيض ذق مطين جيلالي حمامان يبويد غفويد عزيزا جمال مكيلة كتسواليم يسفغد أرسي وميقار الفرحي وأنداث ملك لي حياة يسفغد أرسي ويسمى أمي